السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تختی نمبر 12 تشدید۔ تشدید کو مشدد بھی کہا جاتا ہے۔ تشدید والے لفظ کو 2 دفعہ ادا کرتے ہیں۔ تشدید والا نون، تشدید والا میم اور جزم والے میم کے بعد با اور میم آ جائے تو غنہ ہوگا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ آج ہم لیسن نمبر 56 پڑھیں گے۔ اب با سے لے کر اتن تک۔ حمزہ با زبر اب، با زبر با، ابا۔ حمزہ با زبر اب، با زبر با، ابا۔ حمزہ با زبر اب، با زیر بی، اب بی۔ حمزہ با زبر اب، با زیر بی، اب بی۔ حمزہ با زبر اب، با پیش بو، ابو۔ حمزہ با زبر اب، با پیش بو، ابو۔ ابا، ابی، ابو۔ حمزہ با زیر اب، با زبر با، ابا۔ حمزہ با زیر اب، با زبر با، ابا۔ حمزہ با زیر اب، با زیر بی، ابی۔ حمزہ با زیر اب، با زیر بی، ابی۔ حمزہ با زیر اب، با پیش بو، ابو۔ حمزہ با زیر اب، با پیش بو، ابو۔ ابا، ابی، ابو۔ حمزہ با پیش اب، با زبر با، ابا۔ حمزہ با پیش اب، با زبر با، ابا۔ حمزہ با پیش اب، با زیر بی، ابی۔ حمزہ با پیش اب، با زیر بی، ابی۔ حمزہ با پیش اب، با پیش بو، ابو۔ حمزہ با پیش اب، با پیش بو، ابو۔ ابا، ابی، ابو۔ حمزہ با زبر اب، با الف 2 زبر بن، اب بن۔ حمزہ با زبر اب، با الف 2 زبر بن، اب بن۔ حمزہ با زبر اب، با 2 زیر بن، اب بن۔ حمزہ با زبر اب، با 2 زیر بن، اب بن۔ حمزہ با زبر اب، با 2 پیش بن، اب بن۔ حمزہ با زبر اب، با 2 پیش بن، اب بن، اب بن، اب بن، اب بن۔ حمزہ با زیر اب، با الف 2 زبر بن، اب بن۔ حمزہ با زیر اب، با الف 2 زبر بن، اب بن۔ حمزہ با زیر اب، با 2 زیر بن، اب بن۔ حمزہ با زیر اب، با 2 زیر بن، اب بن۔ حمزہ با زیر اب، با 2 پیش بن، اب بن۔ حمزہ با زیر اب، با 2 پیش بن، اب بن، اب بن، اب بن، اب بن۔ حمزہ با پیش اب، با الف 2 زبر بن، اب بن۔ حمزہ با پیش اب، با الف 2 زبر بن، اب بن۔ حمزہ با پیش اب،
با دو زیر بن اب بن حمزہ با پیش اب با دو زیر بن اب بن حمزہ با پیش اب با دو پیش بن اب بن حمزہ با پیش اب با دو پیش بن اب بن اب بن اب بن اب بن حمزہ تا زبر ات تا زبر تا ات تا حمزہ تا زبر ات تا زبر تا ات تا حمزہ تا زبر ات تا زیر تی اتی حمزہ تا زبر ات تا زیر تی اتی حمزہ تا زبر ات تا پیش تو اتو حمزہ تا زبر ات تا پیش تو اتو اتا اتی اتو حمزہ تا زیر ات تا زبر تا اتا حمزہ تا زیر ات تا زبر تا اتا حمزہ تا زیر ات تا زیر تی اتی حمزہ تا زیر ات تا زیر تی اتی حمزہ تا زیر ات تا پیش تو اتو حمزہ تا زیر ات تا پیش تو اتو اتا اتی اتو حمزہ تا پیش ات تا زبر تا اتا حمزہ تا پیش ات تا زبر تا اتا حمزہ تا پیش ات تا زیر تی اتی حمزہ تا پیش ات تا زیر تی اتی حمزہ تا پیش ات تا پیش تو اتو حمزہ تا پیش ات تا پیش تو اتو اتا اتی اتو حمزہ تا زبر ات تا الف دو زبر تن ات تن حمزہ تا زبر ات تا الف دو زبر تن ات تن حمزہ تا زبر ات تا دو زیر تن ات تن حمزہ تا زبر ات تا دو زیر تن ات تن حمزہ تا زبر ات تا دو پیش تن ات تن حمزہ تا زبر ات تا دو پیش تن ات تن ات تن ات تن ات تن حمزہ تا زیر ات تا الف دو زبر تن ات تن حمزہ تا زیر ات تا الف دو زبر تن ات تن حمزہ تا زیر ات تا دو زیر تن ات تن حمزہ تا زیر ات تا دو پیش تن ات تن حمزہ تا زیر ات تا دو پیش تن ات تن ات تن ات تن ات تن حمزہ تا پیش ات تا الف دو زبر تن ات تن حمزہ تا پیش ات تا الف دو زبر تن ات تن حمزہ تا پیش ات تا دو زیر تن ات تن حمزہ تا پیش ات تا دو زیر تن ات تن حمزہ تا پیش ات تا دو پیش تن
اتن، حمزہ تا پیش ات، تا دو پیش تن، اتن، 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 اتن. جزاک اللہ.